اولان اوی، گل بورا گؤروم ها. گل بورا. بو نمه‌دیر؟ سن کیمی؟ ایکی گوندور گلمیشی، گئچمیشی منیم یاخاما. جواد خطرناک. جواد خطرناک. بونو هاردان گتیرمیشی؟ بو نمه‌دیر؟ بورا باخ. من ایچریده ایدیم. ساغلیقلا بو گون چیخمیشام. ایچری هارادیر؟ زینداندا ایدیم. ائشیتمیشم کؤهنه فرش آلیرلار، تزه فرش وئریریک. هه. تئز اول، بیر دنه نو فرش وئر، من گئدیم. گئدر نمه ایسته‌ییر گؤتوره آپار. خوشگل اولان. گئت. اولان اوی. گل بورا. جانا. یاپیش باشیندان ها. نمه‌نی؟ فرشین. کؤهنه فرش. آها. باشیندان یاپیش. باخ فرشه، بیر دنه نووون وئر آپاریم. کؤپک اوغلو، بونو هاردان باسمیشی؟ هاردان بیلدی باسمیشام؟ بو بیزیم فرشدیر باسمیشی. هه؟ بو بیزیم فرشدیر. واقعیتی یا، بایرام آخشامیدیر. آروادلار فرشلرینی یویورلار، سریرلر چینه‌یه. من ده اونلاری فرشلرینی باسیرام دا، گتیریرم بوردا سندن بیر دنه نو آپارام. هه. زنگ ووروم سعدیده، گلسین آپارسین، تومانی چیخارتسین. آها، زنگ وور، زنگ وور سعدیده. نییه؟ سنی باساجاق دا. منی نییه؟ کؤپک اوغلو، اوغوللوق فرش آلیرلار. زنگ وور. بیله نمه ائله‌یه‌جکلر بیله‌یی؟ باساجاقلار فرشین بو جور ایچینه، چولویالار، آپارالار بیله‌یی. مال خر کؤپک اوغلو. هه. ایشی یوخ، من گئدیرم. منه باخ. هه. دا بونو باسما، خواهش ائدیرم. بیزیم آرواد وسواسیدیر، گونده بئش یول یوواجاق سره چینه‌یه. باسمایای دا بونو. چشم.